وحش درنگ دارانی سواتی جال برزانی نیامم زندگانی آزاد تو ہم بوئے وطن تھی سرا فرض جہاد مستر سردار برزے نرمزار چاکر جاڑو اے ریحان پھل رند بی ورگ باہر قاسمیر ہاں دے شنی دوں رند تھی سے نسر میں شرگے دیگ نیام آزام بالچ بھازو رہے زرزوالو گئے وطن تو ہمانو بند گئے پیر پٹھاڑ کشار پیر گھڑوں اے دمن خواجہ میرا ماں بسالی پیر بے ہوئے چمن میر شاہ بھاو ہند بی بی نانی اے یمن پیر سوری توکلی اے شور شوکانی وطن ننگ نامو زانگل ستہ شہیدانی دن کشی سرگوا سے سمینے ٹوپ برزے سرشما ایک پہی لمہ گندھاری سرگو ماڑی رانگاں برف گواراں تر پوادھا زرہاری رہتا تگاں بے ہوئے نمرو کھلاتے اوج مقداراں دراں کلتی شان و شوکتانی ظاہر شر نشاں کور دیر پاندے سیاہ سنگلے گو چھاچڑا شربت بولا وہی کے لیک کچھی ڈھاڈرا لاڑ باہو اے سخیے پارس سبز سخا شیر شکر تھی کہو اے آپ کہان دھرا سارتھ وش فیض مندوں بندداروں کو سرا لوگ ہمسایہ گوانڈا تھو مثالے